آ وہدا من تئی براس نہ اتوں کہ تئی زاک منی جنک ءَ را یلہ دات و شت۔ لالا، تو منی آ وہدا ہم براس است اتئے، انون ہم است ائے، او مانئے، پرچا کہ منی تئی ہون ءِ سیادی انت، ہون ءِ سیادی ہچبر جدا نہ بیت۔ بس ہمینکس کہ نازیہ ءِ آروس بہ بیت۔ چی سرپرائز؟ ہمے کہ شہک ءِ گوار منی دزگوار انت۔ شہک ءِ گوار؟ نازیہ؟ او، نازیہ۔ مسٹر سرمد صاحب، اے دنیا ءِ تہا ہر کس بہا بیت، فرق صرف قیمت ءِ انت۔ راست سر، من معلوم کنائینی سر۔ ہاں، نو، نو، شاباش، نو، نو برو۔ پرچہ کہ تو زانے کہ سیمک گوں یوکے خان ہمراہ انت۔ نہ زاناں کئے انت، شہ کجا ات۔ مچ میدانا شہ منی دستا برت۔ او مزہ ءِ گپ ایش انت کہ آئی نام ہم سیمک انت۔ سیمک؟ تیار بو۔ من تیار بیاں؟ چیا پر؟ تئی نکاح انت۔ منی نکاح انت؟ کیا گو؟ میر نیال خان ءِ بچ گوں اسفند۔ من نہ کناں اے نکاح۔ میر گوہرام، منا باور ات کہ تو المی کائے۔ اے چون بوت کنت کہ تئی کرا من میائی؟ تو منی سنگت ئے اور ایوڑیں وہدا ایوڑیں ہبرے ما اشکتا، اے چی گپے؟ ترا معلوم نے کہ منی دشمنی ءِ میر گوہرام ءِ گون۔ بس نازیہ، انوں برین منی گوما لوگ ءَ۔ نا جی جی، من نیایاں۔ بابا من کشیت۔ انا، ہچ نہ بیت، تو مترس۔ من ہستن نا، کس ترا ہچ نہ گوشی۔ ادا، اے تئی بدوا انت کہ مرچی منی ہم لوگ ءَ منی جنک ءِ وجہ قیامت بوتہ۔ نہ گوار، من بددعا نہ دیاں۔ من جنک ءَ را بددعا نہ دیاں۔ ہاں، شہک ءَ را ہم آرام نہ رسیت، تا وہدے کہ منی جنک لوگ بیت۔ سیمک، من تئی ترون، تو اے گپا بے حال بوتگ ئے؟ چونیں گپ جنئے ترو؟ ترا چون بے حال بوت کناں من؟ گڑا تو منی کرا پرچا نیاتئے؟ گوہار، نوں سیمک تئی لوگ ءَ ہچبر نئیت۔ نوں تو وتی جنک ءَ بر۔ بیا، بیا۔ شر لالا۔ جوان۔ اللہ ءِ امان۔ بیا۔ نازیہ۔ مگرے۔ من ہم تئی ماس اوں۔ اللہ درائیں کارانا شر کنت۔ اچھا، اے فائل انو سر بوتا۔ یک منٹ من چاراں کہ اشتو چی ہستے ہاں۔ شیروز؟ جی سر۔ اے تو ہما درخواست ایں کہ میڈم سیمک ءَ دیم داتا نا؟ منی ہم ہمے ہیال ایں، بلے اے تو منظور نہ بیت۔ منظور نہ بیت۔ تو چو بکن، تو بانک سیمک ءَ فون بکنت۔ اگاں بوت کت کن نا، آہارا ہمدا بلوٹائیں۔ اے باز المی انت، آئی ءِ ادا بوگ باز المی انت۔ پرچا کہ آئی ءَ گوں عمر خان ءَ گپ ہم جتگ۔ ماجد صاحب۔ جی واجہ۔ تو چو بکن کہ میڈم ءَ را فون بکن، او آہارا بلوٹائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ من اے وڑ کناں کہ من اپلیکیشن وتی فی الحال وتی ہمراہی براں گوں۔ او وہدے کہ میڈم ہت گڑا منا فون کنے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے واجہ۔ جی سر۔ ہلو۔ میڈم، واجہ ترا لوٹی۔ پیداک ئے تو دفترا؟ ہاں، ٹھیک ہے۔ جی سر، من شمارا گوشتگ ات سر۔ گوں یک صفر ءَ اما درسیں لیب ءَ کٹت کنی۔ اناں سر، آ سر ساری یک غلطی بوتہ بس۔ انوں من سر انچیں چالے چلیں کہ آ کمپنی بند بی رو سر۔ Very good, very good. بس من آیگ اوں۔ او، تو گوں یوکو ءَ گپ کو؟ اناں سر، بس ہمینچوشیں کہ مارا بس گوں آوان ءَ ملاقات ءِ وہدے برسیت۔ اناں سر، آ آر کے کمپنی ءَ سک مایوس بوتگ ءَ سر۔ شمئے ملاقات ضروری سر۔ آف کورس سر۔ سر، شمئے مرچیگیں میٹنگ سک ضروری سر۔ شما الما بیائے سر۔ ہان، ہان، مرچی بیگاہ 7 بجا ملاقات ٹائم پکا کتگ ہم سر۔ Okay sir. Okay, thank you sir. Thank you very much. اے سیمک کجا انت؟ سیمک ہمدا وتی بان ءَ، ایش پیداک انت۔ آ کہ آ۔ ہاؤ۔ جی؟ شری، ما 2 کلاک ءَ سر بیگ اوں۔ اشکاں تو عمر خان ءِ کرانچی ٹائم بزور۔ بلے انچکی بلے ردی بیت چون؟ شرے۔ من انی سر بیاں۔ اوکے۔ اماں، منا انی روگی۔ تو سیمک بچے چشکا نان بور پدا برو۔ نا اماں، اگہ من 10 منٹ ہم لیٹ بیتا نا، گڑا منی کروڑانی نقصان بی۔ منا انی روگی۔ او منی زاہگ، ہمے لاپ اے دوزخ ءِ پر کنگ ءِ خاطرا تو مخلوق کار کنگ ءَ انت۔ ابا، ما رایا چیزے گراں ورا بس۔ چوش کن بچے، من پہ تو کہ استے ٹفن ءِ تا نان مان کناں، تو بزیرش راہ ءَ بورش ہو۔ اماں، منا شودا نہ گتا و منا ہچ نہ ورگی۔ بس شما منی سا دعا بکنیتا کہ منی کار شر بی۔ ابا، ڈرائیور ءَ بگو زوت گاڑی ءَ کش، جلدی روگی۔ شر منی زھگ، اللہ ءِ باہوٹ ءَ۔ شپ ءَ وپس ءَ شیر الم ءَ بورے ہو۔ شری، شری۔ اماں، نوں من روگ ءَ آں وتی سامان ءَ کارگ ءَ۔ جی بل۔ ابا، زوت گاڑی ءَ کشے نا۔ مال دلوت مرچی باندا گوں ہر بدیں مردم ءَ، ہرابیں مردم ءَ باز انت۔ بلے ایشی مطلب اے نہ انت کہ مردم وتی جنک ءَ بزوری یک ہرابیں مردم ءَ بدنت۔ اے گپ نہ انت ہانی۔ تو گورام ءَ شہ من گیشتر زانے۔ آ کہ یک فیصلہ ئے کنت، گڑا آئی سر اوشتیت۔ آنٹی، تو چونیں گپ کنگ ءَ ئے؟ شیہک گوں شوہاز ءَ ملتاں، شوہاز باز شریں بچکے اور نازیہ را باز وش داری۔ نا گراناز، تو گورام ءَ زانے۔ آ کہ یک فیصلہ ئے کنت، گڑا دنیا ءِ ہچ طاقت آئی گپ ءَ بدل کرت نہ کنت۔ تئی گپ راست انت۔ میر یک برے یک گپے کن، وتی گپ ءِ سرا اوشتیت۔ تو حلیمہ یک کارے کن، نازیہ منی کرا بل۔ نا جی جی، انگا منی امتحان باقی انت۔ منی جنک، تو انچو باز ونتگ ئے، ہمینکس بس انت، دگہ وانئے چے کنئے؟ جی جی، یک چیزے تو کنگا بلے منا۔ شرے، انون تو وتی گریوگ ءَ بند کن، باندا من تو ہبر کناں۔ گراناز، تو بچار جوس تیار بوت؟ Okay aunty. ہانی، من گوں تو یک گپے کنگ لوٹیں۔ ہاں، بکن۔ من لوٹیں کہ شیک ءِ آروس بہ بیت۔ ہاں حلیمہ، من وت ہمے لوٹیں کہ شیک ءِ آروس بہ بی، بلے سیمک۔ ہانی، شیک ءَ را سیمک دوست نہ انت۔ بلے پرچا؟ بلے اماں، سیمک تو باز شریں جنکے، ما آیاں گوں ملتگوں۔ ہانی، شیک ءَ را گراناز دوست انت۔ گراناز باز شریں جنک انت۔ آ گسی ءِ جنک انت۔ آ شیک ءِ باز خیال ءَ کنت۔ تئی گپ راست انت حلیمہ، بلے یک گپے است کہ مئے یک رسم و دودے است۔ یک وارے کہ یکے کسے نام ءَ بوت، تا آ سانگبندی نہ پرشی تا مرک ءَ۔ اگہ سیمک شیک ءِ نام ءَ نشت کنت و ودار کنت و انوں شیک ہم الم ءَ سیمک ءِ ہاترا نندگ لوٹیت و ودار کنگ لوٹیت۔ سرمد صاحب، تو چو بکن کہ میٹنگ ءَ یک شریں ہوٹل ءَ فکس بکنن، پرچہ کہ امپریشن شر بیت۔ سر، شما فکر مکنے، من ندیم ءَ گوشتگن، آ درائیں کارا وت برابر کنت، مئے طبیعت ءَ کار کنت۔ او سر، آ میٹنگ ءِ کنفرمیشن ءِ باروا آ مردم منا وت کال کنت۔ انچو کہ آئی فون آت، من شمارا حال دیں سر۔ ایش انت سر، آئی فون آت۔ ہلو۔ شر۔ شر۔ نہ بابا، تئی امانت منی گما ایر انت نا۔ تو کہ لوگ ءَ شتہ، ایشاں من بزورش۔ Thank you. Thank you very much. مئے گوما کار کنے تو ہمے ڈول عیش کنے۔ Okay then. Okay, see you, see you. Thank you. چے بوتا؟ سر، میٹنگ کنفرم انت۔ شام ءَ 7 بجا میٹنگ انت سر، بلے آفس ءَ سر۔ تو من ءَ بگوش کہ آ دومی کار چے بوت؟ آ سر، مردم راہ ءَ انت، کیت نوں۔ چنکا زر؟ سر، 1 کروڑ سر۔ 1 کروڑ۔ Good, very good. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ پلیز۔ Thank you sir. جی۔ سر، من آر کے کمپنی ءَ چہ آتکوں۔ میڈم سیمک ءَ تئی واسطہ کسانیں ٹیکی ءَ دیم داتا۔ واجہ، من ٹیکی نہ زورین۔ ٹیکی زورگ منی عادت نیست۔ بزور وتی ٹیکی ءَ او در کپید اچ۔ سر، تو یک رندے تو بچارے سر۔ اے چے؟ سر، 2 لکھ کلدار انت۔ میڈم سیمک ءَ گوشتہ کہ تو اے ٹیکی ءَ قبول بکن، پرچے کہ تئی پروجیکٹ ءَ چہ زیات آ کٹیت۔ بزور وتی اے زرانا او اے بریف کیسا پہ عزت آ در کپید اچ، نہیں تو شر نہ بیت تئی ہاترا۔ او وتی سیمک میڈم آ بگوش کہ چوشے کارے کنے تو ترا ہچ کار نہ رسیت، ہچ پروجیکٹ نہ رسیت ترا۔ رشوت ءِ سرا ہچ کارے نہ بیت۔ بزور وتی زرانا در کپید اچ۔ Okay sir, okay. کول سر۔ مسٹر عدیل، اے مردم کہ نون توکا تہ ایشرا شری ءَ سرپد بکا و دفتر اش در بکا۔ چوشیں مردمانا تو چون کلئے منی دفتر ءِ تہا؟ بس سر، تو بے فکر بے۔ سوری یار۔ چے بو؟ چے بو؟ ہما کہ تو منا گوشت بس۔ ویٹ کن۔ وہدے کہ عمر خان ءِ ملاقات ڈنا گوں یو کے بہ بی، تو ہمدا بہ بئے۔ پرچہ کہ بازیں مردم ترا گوں ما آیگا دیستاں اور تو منی ہمراہی ءَ ڈنا روئے۔ ادا تو کسے نہ انت۔ نہ، نہ، ادا کس نہ کہ۔ ہر کجام وقت کہ ما ادا کائیں، من دروازہ بند کنیں۔ سر، شیخ صاحب ءِ مردم سر بوتہ۔ اوکے، کاری نے انو۔ اوکے۔ تو ہمدا بہ بئے، من نن کائیں۔ اوکے۔ ہیلو۔ اوکے سر۔ اوکے، شر۔ میڈم، نی گوں سر انوں گپ بو۔ پرابلم ایش کہ سر میٹنگ تا بزی ایں اور تی ملاقات مروچی نہ بی۔ تو کارے بکن کہ باندا بیا۔ بچار، آئی گوں نی ملاقات منی المی ایں۔ پلیز۔ او میڈم، شر انت، بلے تو کارے بکن کہ تو ویٹ بکن کہ میٹنگ ہلاس بی اور ویٹنگ روم اودا ایں۔ نو پرابلم، ما ودار کناں۔ اوکے۔ Hello sir. Well done. Thank you sir. اے مرچی ملاقات تئی سبب اچ بوگا۔ سر، تو بے فکر بے۔ تو کہ زانے کہ ہر کجام وقت ما ہمدا اوں، آر کے کمپنی یک پروجیکٹ نہ رسی۔ گڈ۔ اور سر، ما وتی کار سرجمی ءَ کنگا اوں۔ سر، تو اودا برا، تی انتظار بیگا۔ Thank you. السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ بیا سرنا جان، بیا۔ بیا بنند۔ Thank you sir, thank you. چون ئے بھائی تو؟ الحمدللہ سر، شمئے مہربانی۔ سرمد جان، منی گوں تو اے وعدہ انت کہ اے اسپتال ءِ پروجیکٹ ترا رسیت۔ Thank you sir, شمئے باز مہربانی۔ مئے کمپنی ءِ اے گورنمنٹ ءِ اولی پروجیکٹ ایں۔ زاناں شمارا مئے کار باز دوست بیتہ۔ سرمد جان، منا امیت انت کہ تو اے کارا سرجمیں محنت و ایمانداری ءَ گوں کنے۔ انشاءاللہ سر، انشاءاللہ۔ اصل ءَ مئے چاگرد ءِ مردم وتی جند ءِ پائدگ ءَ چاراں، کار ءِ سرا دلگوشی نہ دیاں۔ پیسہ جوڑ کنگ مئے عادت جوڑ بوتا۔ اصل ءَ سرمد جان، مارا ایمانداریں مردمے گزر ات کہ آ وتی کارا پہ ایمانداری ءَ بکناں۔ سر، ما وتی کارا انچو زبردست کناں کہ شما وت مجبور بیت کہ درسیں پروجیکٹاں مارا دئیت انشاءاللہ۔ اللہ بنگت، اللہ بکنت کہ انچو بہ بیت۔ شر، تو اے بگوش کہ چائے یا کافی؟ اناں سر، شمئے باز باز مہربانی۔ شما مارا اے پروجیکٹ ءَ دات، چو بزاں کہ ہمارا ہر چیز رست سر۔ نوں منی خیال ءَ من ءَ موکل انت سر۔ ہو۔ جی، انشاءاللہ۔ شر۔ اوکے سر، شر، اللہ نگہبان۔ Thank you sir. خدا حافظ۔ Thanks a lot, thanks. اللہ حافظ۔ چی بو سر؟ زبردست کار بوت۔ ہمے مردم کجا شو؟ سر، آ نشتہ ادا۔ گڈ۔ Thank you sir. یار تو تو بھاز عقل مند مردم ئے۔ Thank you sir. یک گپے بگوش۔ جی سر۔ شیخ صاحب فون اتکگ ات؟ ہاں سر، آتا۔ برابر۔ واجہ تو چو بکا، اگا آ ردے کار کنگا انت تو منا لکھ بدے۔ کسے لحاظا مکا۔ من بزانین منی کار۔ یس۔ جیو۔ تو فکر مند مبو۔ السلام علیکم سر۔ شر، شر، پدا گپ کنین من۔ تو؟ منا ببخش سر، من ابید چہ واد گرگا اتکگوں۔ پلیز، پلیز مس سیمک، من اے وہدا دست گٹ اوں۔ تو دگہ وہدا بیا۔ سر تو پرچا سرپد نبی، یک باز بلائیں ردی بوتا۔ منی گپا و اشکا۔ ردی؟ اے ردی نات مس سیمک۔ تو تو مئے پروجیکٹ سرا مسکرا کنگا اتئے۔ و دومی گپ ایش انت کہ تو شری ءَ زانئے کہ من رشوت نہ زوراں۔ و من تئی آ دیم داتگیں مردماں پولیس ءِ حوالہ ہم کرت کناں۔ بلے۔ منی دیم داتگیں مردم؟ من سرپد نہ بوگ ءَ آں۔ جوان۔ ہا 2 لکھ روپئی تئی ہیال ءَ ہچ چیزے نیست کہ تو بے ہیال بوتئے، ہاں؟ من اینچکیں بلائیں رقماں پرچا بے ہیال باں؟ بلے من تئی گپ ءَ سرپد نہ بوگ ءَ آں۔ و دومی ہبر، کجام ہم شریفیں مردم رشوت نہ زیری و نہ من دئیگ دوست داراں۔ منی جوانیں کار، منی کمک کاری۔ گپ تو تئی باز شراں، بلے آ ندیم نامی ئیں مردم کہ آئرا تو 2 لکھ روپئی داتہ و ادا دیم داتہ، آ چے ات؟ ندیم؟ بانک سیمک، تو شری ءَ زانئے کہ ما وتی پروجیکٹ ءَ ایوک ءَ ایمانداریں مردم ءَ دیاں۔ سر، اے عدیل کئے؟ عدیل منی سیکرٹری انت۔ پرچے؟ سر، منی خلاف یک باز بلائیں سازشے بوتا۔ تو کمو عدیل صاحب ءِ روم ءَ بری۔ پلیز بانک سیمک، تو منی وعدہ برباد کنگا ئے۔ من آ پروجیکٹ ءَ دگہ مردم ءَ را داتن۔ پلیز نون تو برو۔ منا آ پروجیکٹ نہ لوٹی۔ سر، تو کمو عدیل صاحب ءِ روم ءَ برے۔ یک پیری۔ پلیز۔ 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 شر۔ برے۔ Thank you. منی گوں شیخ صاحب ءَ گپ بوتہ۔ ایشی تئی نام۔ Thank you. Welcome. تو ہمے دم نند، وہدے کہ حساب کتاب برابر بی، گڑا تو برو۔ اشی نا سر ندیم، مئی نام ءَ چہ ترا رشوت داتگی؟ کئے تو؟ سر، شٹ اپ! سپا سپا بگوش کہ کئے تو نہ تو؟ سر، اے زراں منا شیخ صاحب ءَ میڈم ءِ نام ءَ داتا۔ دیستے سر، منی خلاف تئی آفس ءَ چونیں سازش بیگے؟ شری ءَ دیستن۔ نون من پولیس ءَ توار کنین۔ سر۔ Hello, police station? جی، من عمر خان ہبر کنگا اوں۔ Well done, well done. Thank you, sir. Thank you. اے مچ شمئے زر نوازی ایں، سر۔ پلیز۔ سرمد صاحب۔ یس سر۔ تو صورت اچھا انکا ذہین گندگ نہ بئے۔ تو اے مچ کاران چون کرتہ؟ سر، ایکچولی گپ ایش انت کہ چہرہ ءِ معصومیت ءِ واسطہ من بھاز جہد کتا سر۔ پدا اے معصومیت کار کیت سر۔ تو اے معصومیت ءِ ہاترا بھاز جہد کرتا؟ یس سر۔ تو منا اے بگوش کہ اے ترکیب تئی ذہن ءَ چو آتا؟ سر، ایکچولی اے ترکیب ءَ منا ندیم گوشتگ ات سر۔ ندیم منا گوشت کہ اگہ اے کارا ہمے وڑ بکناں تو آئی رزلٹ چے کیت سر۔ من کمے پکر کو ایش سرا، بس کرتن اش سر۔ نو ڈاؤٹ، چال و زبردست انت، ولے ندیم۔ سر، ندیم ءِ مسئلہ نہ سر۔ ندیم بھروسہ ءِ مردم انت سر۔ ندیم اصل سر بے روزگار چرگا ات۔ من آئرا جاب داتن، آئی سرا احسان کرتن، آئی فکر ءَ مکن سر۔ آ ذہین ہم استے، چالاک ہم استے، بیسہ ءِ مردم ہم استے۔ آ دیم ءَ سر، مئے باز کار ءَ کیت سر۔ سر، اودا دگہ چی بوت سر؟ چے بوگی ات؟ یو کے ءَ مچ پروجیکٹ ءَ ہمے کمپنی ءَ داتا۔ Very good sir, very good. سر، اودا ندیم ءِ باروا یا مئے کمپنی ءِ باروا دگہ جست پرس نہ کرتنت یا اے نہ گوشتنت کہ ندیم اودا زر داتا و نوکری گپتا؟ نہ، نہ، اے بابت ہچ گپ نہ بوتا۔ او منا چے ضرورت اے بابت گپ کنگ ءِ؟ ہاں سر، ایشی ضرورت ہم نیت۔ اینی وے، تہ بلے گپانا۔ زانے، مرچی من باز وشن۔ ہمینکس وشن کہ تو اندازہ ہم کرتہ نہ کنے۔ تو زانے، ساری من ہمینکس پریشان ات کہ مئے پروجیکٹ are کے کمپنی ءَ مہ رسیت۔ سر، don't worry, پریشان مبو سر۔ نوں تو وشی گپے سر، جشن بکن۔ اچھا، آ پیسہ نی چچو کرتہ؟ مسئلہ نہ، آ عدیل گونا مئے امانت آ۔ ہر وہدا کہ ہمارا ضرورت بوت، رون وتی امانت ءَ زورن سر۔ اے خوشخبری ءَ من بابا را ضرور گوشین۔ الم سر۔ نہ زاناں بابا شمیتگ آتا کہ نہ۔ او ہاں، گپ ءَ گوش بدار۔ مروچی اسٹاف والا را بگوش کہ اے معاملہ انت۔ تو دل ءِ گپ انت۔ ایشی مطلب ء کہ منی بچ ورنا بوتا۔ دل تو دل انت، ہر چیز لوٹت کن۔ نوں بریا، بریا اے وشیں حالا گس والا دے۔ برو بابا۔ ہیلو۔ چون ئے، چون ئے؟ ابے تو گپ انت۔ ہر کجام کمپنی ءَ کہ ما جوائن کناں، آ بڑزا رو ترقی کنت۔ ہاں، تو دگہ گپانا بل۔ شیخ صاحب ءَ مرچی درائیں اسٹاف ءَ اور شمارا ڈنر ءَ لوٹائینت۔ مرچی وینو ہما انت، 8 بجا۔ Okay, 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 okay. Welcome, welcome. Hello. سر، سیمک اور عمر خان درال ءَ چہ سی بوتگ انت۔ چی گوشگ ءَ؟ سر، من شہ باز مشکلی ءَ وتی جان ءَ کشتگوں سر۔ اف، منی خدا، اے چی غضب بوت؟ پروجیکٹ چی بوت؟ سر، I am sorry. سر، منا آ جیلا دیم نہ داتاں، بلے سر، منا شہ نوکری در کرتگ انت۔ سر، تو کارے بکن، ندیم ءِ واسطہ چیزے بکن، بس سر۔ بند کن، بند کن، بند کن فونا۔ باز شرارتی بوتہ تئی گوار۔ منی گوار اے وڑ چو بوتہ کنت کہ من وتی وشیانی تہا ترا بے حال بکناں۔ نوں بچار، کمے روچ رندا تئی براس ارب پتی بیت۔ انشاءاللہ۔ اوئے بس تئی فون ءِ توار ءِ۔ بابا یل بدئے فون ءَ۔ اے فون ءَ دنیا ءِ وشی ءَ خراب کتگ۔ پدا تئی فون توار کنگ ءَ۔ اٹینڈ بکن یار۔ ہیلو۔ جی سر۔ اے تو چی گوشگ ءَ ئے؟ تو شما ات ندیم ءِ وکیل؟ جی ہو سر، من اوں ندیم ءِ وکیل۔ او ایش انت ندیم ءِ ضمانت نامہ۔ باز افسوس ءِ گپ انت، شمئے وڑیں مردم ہم مجرمانی وکالت کن انت۔ ایکسکیوز می سر، مجرم نہ، ملزم گوشت کنے۔ ملزم ہما کس بیت کہ کس ءِ سرا الزام جنگ بیت۔ شما جوان زانیت کہ ما ندیم ءَ موقع واردات ءَ گرفتار کرتگ انت۔ من شری ءَ زانیں یک ملزم مجرم چون جوڑ بوت کنت۔ اے تو من و تو شری ءَ زانت۔ شری ءَ من زانیں تو زانے۔ مدار ندیم ءَ بیار۔ جی سر۔ جی، جی۔ باز جوان۔ صحیح ہے سر۔ جی، ایش انت ندیم آت۔ ندیم، کوشش کن دگہ وخت انگو میا۔ جی، ہمے کوشش ہمیش انت کہ ہما انگو میا۔ بس واجہ، غلطی شہ انسان ءَ بیت۔ بس اے غلطی بوت، انشاءاللہ دگہ روچ کوشش کنیں کہ اے رزیں غلطی مہ بی۔ نا، باز خوشی بوت، شمارا احساس است۔ شما ایشا برت کنیت۔ ہیلو، السلام علیکم۔ جی، ندیم اوشتاتہ۔ گپ کنے گنے؟ جی ہو، ایش انت۔ گپ کن۔ ہیلو، السلام علیکم۔ جی واجہ۔ او انشاءاللہ، انشاءاللہ۔ جی ہو۔ بس وکیل صاحب نشتہ ہمدا جی۔ Okay sir, thank you, thank you sir. Thank you sir. Okay sir, منا اجازت۔ جوان، اللہ حافظ۔ بابا، تو منا نازی ءِ لوگا روگا پرچا نیلے؟ او منی جنک، من ترا چون سرپد بکنیں؟ میر گہرام ءِ دومی جنین حلیمہ گوں مئے ہچ سیادی نیست۔ اما ہانی ءَ زاناں۔ ہانی کہ است نا مئے ہلک ءِ جنین انت۔ چو ضد مکن۔ بلے بابا، نازیہ تو باز شریں جنکے۔ بی، بی بلکہ باز شریں جنک بی۔ بلے منی جنک، تو اے گسا روگ ءِ جہد مکن، ضد مکن، بس بل اے ہبر ہمدا۔ ترا یک روچے بھی پولیس ءِ کرا بیگ ءَ نیلاں۔ Thank you. بگوش کہ زانکاری کئیا دات؟ سرمد صاحب ءَ اے صلاح سوج منا دات۔ من آئی منت ءَ گراں۔ تو باز زانکاریں مردمے ئے۔ Thank you. نوں ڈاؤن کنسٹرکشن کمپنی ءَ را مزنیں پروجیکٹ نہ رسیت۔ گڑا ترا رسیت؟ منا نہ رسیت ہم پرواہ نیست۔ منی مقصد بس ڈاؤن کنسٹرکشن کمپنی ءَ را برباد کنگی۔ بس چو بگوش کہ برباد بو۔ اے منی گوں تو وعدہ۔ Very good. یاد اتک۔ اے بوزے تئی نام۔ بلے اے بگوش، تو شاہکار ءَ چے گوشے، تئی ضمانت کیا کتا؟ من گوشین کہ منی براسا کرتا۔ گڈ۔ آئی ءَ کوشست کو؟ انگت نا۔ شریں، نی تو برو۔ بلے اشکا، شاہک ءِ دیما گوں تو منا نہ ملے۔ او نا منا فون کنے۔ منا ضرورت بیت من ترا فون کناں۔ اگر شاہک ءَ جست کو کہ ترا پولیس ءَ اریسٹ چون کو، تو بگوش کہ سیمک اودا پجت و سجے کار خراب کتنت۔ بریف کیس کجے؟ آ تو ما پولیس ءَ دا۔ چے؟ 20,000 ءَ تو ضمانت بو۔ اگہ اے سرکاری خزانہ ءِ تا جمع بوتیں تو کس ءَ را فائدگ نہ بوت۔ تئی مطلب ہمشی اے پیسہ شہکار ءَ ملاں؟ اے سودا تو عدیل ءَ کرتت۔ بلے میڈم، اے 1 کروڑ نہ۔ باز جوانیں کارے کتو۔ تو میڈم، اگر دگہ وختے پہ من کارے کپت تو گڑا اے عقل مند ءَ یات کنے۔ اوکے۔